پیش دارگا نوں، اے شیشے زمزیل اے، اے زمزیل چیئے؟ ہاں، صحیح، صحیح۔ اے جہاز کشگے گے، اے سامان۔ پٹر پدا پشکی ہما راہیں پدا اودا کہ۔ ما شما نوں روگان ایں جہاز گڈانیا۔ اچ گلیں راج، ما شما روگان ایں جہاز گڈانیا۔ ما شما مرچی روان ایں جہاز گڈانی تر و تاب کنان ایں۔ جہاز گڈانیا ما شما گردن ایں۔ اے پورا ایں کہ ہمے ویو ہستیں، اے راہ ءَ انشاءاللہ شمارا ما پیش داراں۔ شما تا آخر ہمے گوں ما ہمراہداری بکنیں۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا کہ چہ داستان ءِ گاہ، اے چینل آئی واسطہ نوکیں، انگا سبسکرائب نہ کتا، گڑا آئی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ مرچی شما اے چارگان ءَ مختلفیں ویو ءَ ہمے کہ نظر آں شما پیداک آں، اے گندگا ءَ مختلفیں ویو ءَ اے راہ ءَ، اے راہ یک بلاہیں راہے، تقریباً جہاز گڈانی، ما اے گڈانی آں نوں روگان آں پدا جہاز گڈانی، جہاز گڈانی ءَ گوں ہمے گڈانی جندے کہ میان ءَ ہمے کہ فاصلہ ہستیں تقریباً 20 منٹ ءِ فاصلہ ایں، سکیں دراجیں فاصلہ اے، سکیں دراجیں راہے کہ ما اودا سر بیں۔ شما تا آخر ہمے گوں ما ہمراہ داری بکنیں۔ انشاءاللہ یہ یک زبردستیں اور انٹرسٹنگیں اور بہترین ولوگ مرچی شمارا ما پیش داری انشاءاللہ، انشاءاللہ۔ اے شما ویور گندگانے کہ اے مختلفیں لوگاں، مختلفیں یعنی ہوٹل کہ بوتگاں، مختلفیں کیبن کہ بوتگاں، اے یعنی مردم نشتگاں، شن توکا وتی ٹیم بارا پاس کتا، اے خوان دارے بوتگاں، ما شمارا ایشرا انشاءاللہ گوشنگوں۔ اے ہما دارے بوتگاں کہ ہما ٹیما کہ یعنی لانچ بوتگاں یا کہ لانچ آنگا استعمال کنگانا، ہمے کہ لانچ وھدے کہ کوہن باں تو اشانا کاہاں یا پروشنت، اشانی ہمے داراں زورنت تو اشانا استعمال کتا ہو پہ لوگ و گسے واسطہ، پہ ہوٹلے کارمرز کنگے واسطہ، پہ کیبن کارمرز کنگے واسطہ۔ اے پوریں دراجی شما گندگانے، اے ہمے یعنی ہوٹل و کیبن و ہمے لوگ بوتگاں، مردماں نشتگاں وتی زندارا گوازینتا یا کہ وتی ٹائم بارا یا کہ وتی کاروبارا دیما دکا داتا۔ اے پوریں من وھدے کہ اے راہ روگانو، اے راہ روگانو، پوریں راہ من چارگانو، مختلفیں یعنی ہمے کوہنیں ہمے لانچانی دار ءَ ما گندگانو ادا، یعنی ہوٹل کتگ انت تو اور کیبن کتگ انت تو اور لوگ کتگ انت۔ بلے ایشانی توکا مردم ما نہ گندگانو کہ انو زیادہ ہستیں، بلے کمیں مردم گندگانو کہ لستیں مردم ایشانی توکا نشتہ و جامننداں وتی زندارا دیما دکا دیگانا۔ اے یک بلاہیں راہے، سکیں دراجیں راہے، تا ادا بگر، یعنی ہمے گوں ہمے گڈانی ءَ کہ ما نوں در اتکگیں، تا ہمودا ما پکا سرا روگا نہ ایں، اے پکا اے، اے مختلف پلاٹ گندگانی زمین ءَ اشاں گپتگاں، ہمے تہا بے لمبا مختلف ہمے گڈانی ئیگا، ہمے زردار، ہمے زمین والاہاں یا کہ ہمے سیٹھ و میٹھاں زمین ءَ را گپتا۔ ہمے زیادہ ہمے لوگ بستگ انت تو ہمے لانچ دار زرتگ انت، لانچ دار زرتگ انت تو لوگ کتگ انت تو وتی بیٹک و ہوٹل و کیبن بنائینتگ انت۔ اے مختلفیں ویو ایں اور باقی دریائے آپ شما گندگانے کہ دریائے آپ سک مست ایں اور ایشی مستی وجہ چہ کاروبار انو اوشتاتا جام ایں اے دمگا۔ اے پوریں دمگا شمارا پیش دارگا نوں شما چاراں بے، شمارا اے پوریں دمگا انشاءاللہ ما پیش داریں، شما انجوائے کنے، شمارا وش بی ولوگ، بہترین ولوگ انشاءاللہ مرچی ما بنائینگا نوں شمے ہاترا، شمے واسطہ۔ اے مختلفیں ویواں ہم شما چارگانے گندگانے کہ مختلفیں پوریں ما در اتکگوں تا یعنی ہم سر بوگن 20 منٹ تقریباً راہ منی اندازہ۔ اے حاجی ہاشم، واجہ ہاشم گوشگانی کہ تقریباً 20 منٹ لگی کہ ما اودا سر ببیں، یعنی ہمے آخرا، پدا آخرا وھدے کہ ما سر بیں، انشاءاللہ شمارا اودا پیش داریں، اودا چی بوگانی اور مختلفیں لوگاں، مختلفیں منظرے شمارا پیش دارگانو۔ اے سکیں وشیں، کسی نیتکا اے دمگا، انشاءاللہ بیت اے دمگے تر و تاب بکاں، اے وشیں دمگے، اے انٹرسٹنگ دمگے۔ اے مے ٹیم باراتی ءَ پاس کاں، سک انجوائے پلیں اے دمگے، سک وشیں جاگے، دیما دریا، اے دیما ہلوگ انت تو ہوٹل ءَ نندگ، چائے ورگ، یک زبردستیں منظری ءِ عکاسی ءَ کنت۔ اگاں اے دمگ یا کہ اے منظر کہ دگہ تو ڈنی ملک ءَ بکتیں، انگریز و یا کہ دگہ مردمانی کرا اے دمگ بوتیں، سائٹ بوتیں، منی خیالا ایشی ءَ وتی نام نہ زانتگ ءَ یا کہ اے پاد نیاتکگ ءَ، دگہ جاگہ نہ شتگ ءَ، سہب ءَ چہ بیگہ وتی زند ءَ را ہمدا گوازینتگ ءَ۔ پرچا کہ اے وڑیں دمگ ءُ اے وڑیں منظر ءُ اے وڑیں ویو کہ سمندر ءِ وشیں ندارگ، اے ہمک پہ مردم ءِ قسمت ءَ نہ بیت، اے چہ یکے ءِ ہم قسمت ءَ بہ بیت تو اے دمگ ءُ اے دمگ ءِ ہما دلکشی۔ شمئے دیم ءَ مرچی ما گوازینگان ءُ شما اگاں نیاتکگ ئے لازم اے دمگ ءَ بیا ئے، اے دمگ ءِ تر ءُ تاب ءَ بکن ئے، اے وشیں دمگے، گڈانی بلوچستان وشیں دمگے۔ اے منی اے دمگ ءَ کہ مرچی ما روگان اوں جہاز گڈانی ءَ، ایشی ءَ من بہ نہ شتگ اوں، منی زند ءِ یا کہ زندگی ءِ اولی چکریں کہ ما وت اوں چارگان اوں، ہر شمارا بھی پیش دارگان اوں، شمئے چمانی دیما ما کارگان اوں۔ ایشی مرچی گوات بھی سک کشگان ایں، دریائے گوات سک کشگان ایں، آپ مست ایں، چولانی ہمے وشی ءِ ندارگ شمئے چمانی دیما ما شی ہارگان اوں۔ شما ہا ویلوگ ءَ را چارت، شما لائک کت، کمنٹس کت، اور نوکیں مردم اتکا مئے ای چینل ءِ سرا، ای ویڈیو ءَ را چارگانی، ویڈیو ءَ را پوری ءَ بچاری، مکمل بچاری، انشاءاللہ آئی ءَ را مستفید بی، آئی ءَ لازم لائک و کمنٹس بکن، اور نوکیں ویلوگ ءَ پوری ءَ بچاری، پدا بغیر سبسکرائب ءَ، بغیر لائک و کمنٹس ءَ آ مروتیں۔ پرچا کہ شمئے سبسکرائب و لائک و کمنٹس مئے واسطہ یک بلاہیں معنی دار ءَ، مئے دل بڈی ءَ کناں، مئے حوصلہاں بلند کناں۔ شمئے باز باز منت واریں۔ سندھ ءِ کہ من تر ءُ تاب کتگ ءَ، سندھ ءِ ویلوگاں من ہم پہمگا اتوں کہ باز مردم ہو سکتا ہے کہ منی چاروکانی توکا اردو باز نزاں یا کہ ہنا حب ءُ واہگ نیستیں سندھ ءِ ہمے جاگہانی چارگ ءِ۔ زیادہ مردم منی آ ویلوگانی سرا نیتکگ ءَ۔ من پد رندا مارت کہ ما یک بلاہیں تر ءُ تابے کت سندھ ءِ، بلے سندھ ءِ تر ءُ تاب ءِ وجہ ءَ چہ یعنی منی مردم کہ استاں آ زیادہ نیاتکاں، آ نہ چارتاں۔ ما نزانی کہ آہاں دوست نہ بوتاں اے سندھ ءِ جاگہانی چارگ یا کہ آ اردو اود ءَ گوشگ بوت، اردو نہ سمجھگانا، بلے یعنی آ چو دلبڈی و چو یعنی من پہمت کہ یعنی مردم نیاگانا۔ شمی اے مختلفیں ویو کہ منا پیش دارگانا، شما شی چاران بے جہاز گڈانی ءَ۔ ادا مختلفیں جہاز ہیراں، ادا مختلفیں جہاز، اے ہما جہاز ہیں کہ یعنی 20 سالہ، 30 سالہ ہما کہ ترقی یافتیں ملک کہ ہستاں، اے ہمودا کارمرز بوتگاں ہما دریائے توکا۔ دریائے تہا کارمرز بوتگاں اور استعمال بوتگاں، پدا اے کوہن بوتگاں۔ آ مردم کہ ہمے جاپان ءِ، امریکہ ءِ یا فرانس و جرمنی و دگہ ملکانی مردم، سنگاپور ءِ، اشاناں پدا کارمرز نہ کتا، بلے ہمدے کہ سیٹاں نشتگاں، کاروبار کنگانا، ہمے تیاب ءِ گوں مشاں سنگتی استیں، یعنی بلاہیں کاروبارے استیں تیاب ءِ سرا۔ نوں ہمے مردم شتگاں، یعنی ایشانی خرچہ بلاہیں خرچہ اے، ایشانی قیمت بلاہیں قیمتے، کروڑ و اربانی گپیں۔ شتگاں ہمے بلاہیں لانچ کہ شما پیشی دارگانو، اے پوریں لانچ زرتگاں، آرتگاں ادا۔ باز ٹائم با اشاناں استعمال کتا، پدا رند وھدے کہ استعمال بوتگاں تو پدا اشاناں زرتا، پرشت و پوش کتا۔ ہمے لوگانی شکلا و باز ایشانی آسن، بہترین آسن آں، اشاناں تینوک و مینوک چن بنائینتا، بگی دگہ سامان ہمے کہ لوہا استیں، ہمے جہاز ءِ، ہمے شپانی لوہا چی مزنیں سامانے بنائینتا۔ اے زمزیل شما گندگانے، اے زمزیل ہما زمزیل ایں کہ یعنی اے جہاز کہ بلاہیں جہاز آں، اے جہاز ءِ کشگ ءِ واسطہ یعنی شاں کارمرز کتگ ایں زمزیل۔ اے بلاہیں زمزیلی، اے بلاہیں زمزیلی کہ جہاز ءِ کارمرز کنگ ءِ واسطہ شاں استعمال کتا۔ باقی اے ندارگاں شما دیما ما آرگانو، انشاءاللہ وھدے کہ ما ادا چھٹی کم راہ رہیں، راہ شمار پیش داریں، راہ آرا شمار پیش داریں، پدا راہ ندارگا شما انشاءاللہ بچارے، انجوائے بکنے۔ واہ، وشیں ندارگے۔ ما پدا ہما راہ کہ ما اتکگیں، ہا راہ ما نہ رواں، ادا شارٹ کٹ راہ ہستیں، پدا شارٹ کٹ راہ اب چوکی تہا روتیں، ما شمارا ہمے راہ را پیش داریں، ہاں، ہمے راہ ما شمارا منے اے جاگہ ندارگا دوئیں ما شما چارن۔ شما چاران بے، انشاءاللہ ما شما ہرا۔ ہاں، بلے راج ایشور پیداروں، اے ڈیڈاریں درچکے گوستاں۔ ہاں، اچھا۔ ڈیڈار۔ ادا ڈگار آ وڑیا کہ مئے آ تربت نیمگا یا کہ دگہ دمگ کہ ہستاں، ہد جو و کلمیر و ہمے کہن ہستاں، سولر و مولرانی سرا ما وتی دشتیں دمگانی سرا سولر و مولرانی سرا ما آپ داتگ، بلے ادا اناں۔ ادا ہمے کڈان، ہمے کلانچ چالیں۔ کلانچ یعنی ہما کہ کشت و کشاری کتا ہما ٹیما کہ یعنی ہمے اللہ تعالی ہا بوت ہورے، ہورے آپ سرا یعنی یلہ داتگاں، ہمائی آسرا یلہ داتگاں تو رستگاں تو پاد اتکگاں تو شاں وتی زندارا گوازینتا، شاں بہا کتا۔ اے ہمے وڑا ادا ہوں گڈانی ءِ ہمے حسابیں کہ اشاں یعنی ٹریکٹر کتا نو، پدا اشاں ادا کشتا مختلفیں یعنی ہمے کہ پسل اصلاں، پسل استاں، اشاں کشتگاں۔ اے پورے ندارگا شمے چمن دیما کارگا نو۔ باقی شما شر گندگانے کہ خدا بخش وڈیرہ ایں، خدا بخش وڈیرہ اے گساں، اے زمین و اے کہ دمگ ایں، خدا بخش وڈیرہ گیں۔ اے پورا ایں کہ بازار ایں، اے آبادی ایں، ہمے خدا بخش وڈیرہ ہمے دمگ ایں تو مردم نشتگاں وتی زندارا گوازینگانا۔ ادا نکل کشتگا، ادا نکل کشتا شاں اے کپاس نیاں۔ اچھا، ایشاں شما پیش دارگانے کہ ڈگاراں شونتگاں ٹریکٹر سرا اور اللہ ہاپے آسرا ایر کتگاں۔ ایشاں تو زانے چی کشتا؟ باز کشتا مرپد۔ مرپد کشتا اور مرپد باز رستا اور باز نوکی کشیت اور باز نوکی کشگانے مرپدے، مرپد ہم تو مارا چنڈن تو پدا ننگارے کنا۔ پدا اللہ تعالی وھدے کہ ہور بیت، اے وت رودنت و پدا ہمے فصلارا اینگو آنگو دیما فصل سرا کار کناں۔ شما چاراں بے، انشاءاللہ شما دیما ما مختلف ہمے کہ ندارگ ہست، شما دیم چمان دیما کاری نی۔ باقی شما اشان چارگانے کہ اے مچاں، اے ہما مچاں، اے مئے تربت وڑا، اے آ مچ نیاں کہ یعنی گونشی کننت تو پدا 10 رندا یا پنچ رندا رواں سرے نا وراں یا نا سچناں۔ اے اناں، اے وڑ نیاں، اے بلکہ اشاں گوش نہ کناں، اے وت، وت رداں، اے وت پک کناں، بلکہ اشاں ناہانا مردم نوا، اے باز جلوہ ناکی واسطہ اور ہمیں وشی واسطہ اور خوبصورتی واسطہ اے مچانا اے دمگانا کشتا۔ اور باقی شمئے پوریں مچانا گندگانے، اے ہمے وڑیا کشتگاں۔ اے دمگا منی خیالا واجہ گوشگانے کہ ادا عام مچ نہ رودی، ادا یک جدگالی یا وشکرے اے دمگا رودی۔ اے دمگا رودی تو شنا گوش کناں، بلے یعنی کہ وھدے کہ پپونک بی، رنگ بی، بس ہمے رنگا چہ پدا اشیارا ختم کن۔ دیما پدا اے نائے نوبتا اشیا میار، پرچا کہ پہ دیما خراب بی۔ مئے اب چوکی توکا مختلفیں مردماں ہمے کہ مئے دشتے تربتے مردم شتگاں، نشتگاں، وتی زندارا گوازینگانا۔ تو ایشاں ہمے مچانا کشتا جدگالی یا کہ وشکر کشتا اور کشگانا۔ پرچا کہ آ گوشگاں کہ رنگ کیت ما اشیارا پدا ہمدا ختم کناں۔ پرچا تا رنگ دیم پدا وھدے کہ تو شردارے پدا گڑا نائے نوبت نائے واسطہ آ گڑا خراب بیت تو ساری اشیارا یعنی کٹ کن و ختم کن۔ اے پوریں ندارگی شما چمن دیما ما کارگانو شما اشیارا بچارے۔ اور باقی آخرا نو ما رستگیں نو ادا ہمے ٹی ٹی سی کالونی اور ٹی ٹی سی ہمے ٹریننگ سینٹر استاں، شما چمن دیما شما گوازینگانو۔ ہمدا چہ ما ادا وتی ولوگا چہ ما لوٹتگ کہ ما تیاب ہم دلکش مناظر شما چمن دیما بیاریں اور ساتھ ساتھ ہمے راہ کہ ما گوزگانو وتی اوں چاریں اور شمارا ہم پیشی بداریں۔ منی نیت و مقصد ہمیشہ۔ شما وتی خیال دارے، وتی ہمساہگیں خیال دارے بدارے، اللہ ءِ میار و باہوٹے۔